الشباب كبروا ظالم كسرانيو دا اواز نتوتي لقيتو دا ظالم كي وزاري چنيو انه ظالم كي ياد كيو جي مون امي دما كي لوريو سي پاکستان جو پاڑی شباب كوٹ مند كندو پر اسان جي شهر ۾ اسان جي بہاري کي اسان جي فصل کي اڑائڻ ۾ ڪنهنجو ڪردار آهي توهان کي خبر آهي آواز نٿو اچي لڳي ٿو نايو جاڳيا ڪنهن باڊي جو ڪردار آهي اهو مجرم مبين اهو آهي يزيد جي پارٽي پيپلز پارٽي يزيد جو نشان دين جو نشان آهي اين وقت دين جي نشان کي جڏهن جهاز جو ٽڪر لڳندو ته چار ٽڪرا ٿي ويندا چار ٽڪرا ٿي ويندا هي پڙهيل جيل دوست اسان جو وڪيل بار هي نوجوان سڀن کان وڌيڪ اهميت آهي ته اسان دل ظالمن جي لاءِ بيٺا آهيون اسان ته ووٽ ان جي خلاف ڪنداسين پر جيسي تائين توهان عوام ووٽ نه ڪنداو تيسي تائين ڪو فائدو نه آهي ڇا توهان 8 فيبروري تي جهاز تي ٽپو هڻندو آواز به نه ٿو لهي 8 فيبروري تي جهاز تي ٽپو هڻندو يزيد کي گهرائيندو شيطان ڪوٽ ۾ 5 ڪلو مڃي رهندو مزو کون ہے ادی نائت کون ہے جے کا کتو دی چوک دی طرح سابی تھی ائی انقلاب جو اگر نارو ہندا سے تو ادی نائت کون جے نالے سان دا سے تو جے بھرپور آواز میں اگر ان جو جواب نہ آیو تو میں سمجھا تو ایو تے شباب کو جواب نہ ہو جائے گی تقریر بھی تھی احتجاج بھی تھا 5 سال تے 5 سال کٹو مڈ چوک تے اڑا چہرا تے آیا جن جو اکڑو ہی آواز ہے تے پیپلز پارٹی کے کہرائیندا سی پر معذرت سا ماں تو کے چاہ تو پیپلز پارٹی کے کہرائیں وا تے وہ ننڈی پارٹی نہیں ٹانگا پارٹی جو کم نہ ہے وہ ایک ہی پارٹی جو کم ہے دیکھو ایوان میں تو جو آواز بجائی دی جے کائن جو مقابلہ کر سکدی 13 لوٹن پارٹی جو مقابلہ صرف ایک ہی پارٹی کھڑی سکی تھی ماں مانو نے تو کھڑا تو سب سمجھی گیا ہے ماں کہیں جی جان تو کیا نالو کھائے گناہ آئے پر ماں تو آگے میں یاد رہا تو 804 سے نالے سا کو کہہ دی بیٹھو آ نالا نے کھڑ جا سے نالا کوئی نہ کھڑ دو صرف یہ حد کے ہو تو نان جی حکم جلائے بیٹھو آ بادشاہ ہو ان جی بادشاہ چھدے ہی صرف ایک ہی گال دی تو نا یہ ہوں جی عوام آئے ای عوام موسا بی بی آئے ای انن جو ووٹ کھپے انن جی سپورٹ کرنی آ انن جی خدمت کرنی آ تا انہ مارا وزیر اعظم شپ کے لتا بڑی جنی تما جے حق جلا بڑی پیو ای شتاب کو اپنے 2013 جی الیکشن جے 2018 جی الیکشن جے یا 2024 جی جے کا الیکشن آئے ان میں بھی کافی امیدوار بیٹھا کافی آیا کافی بھجی گیا کافی کاپی گیا پر شہداد کوٹ میں ایک ہی عورت بیٹھی ہے ایک ہی امیدوار بیٹھی ہے ادی نائٹ کوڑ بیٹھی ہے کافی دوست ہیں ان کے بھی گلے رہے بار بار کوئی آ کے نکلتا پر ایکڑو جواب ضرور دیو نعرہ کون تھا ہڑو نعرہ کون تھا ہڑو پر ان کے لائے ایکڑی گل ضرور کدم اگر سر ایکڑو میں نعرہ تھا ہڑو قیدی نمبر 804 قیدی نمبر 804 اگر تو چاہو تھا قیدی نمبر 804 تو جو وزیر اعظم تھے تو پی ایس چھوڑے تھے ابھی نائٹ کھاوٹ کے نشان جہاز پہ ٹپوڑی کانے آپ کے دیا تو ہے تائی بڑی ہوئے ٹپوڑی جہاز پہ ٹپوڑی
أنا أقول لك أن هذا المكان هو الذي يحصل على المكان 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 الذي يحصل على